او، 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 کیݙے ویندی پئیں؟ میں پیکے ویندی پئی آں۔ پیکے ویندی پئیں؟ توں اتھاں ٹکر تیݙا ابا آن پکیسی۔ میݙا بھرا گھنݨ نہیں آیا تے کیا ہے، پچھے میں آپ ویساں پئی۔ 50 روپیہ اے ہے۔ 30 روپے کرایہ بھریساں، 20 روپے دی چاولیں دی پلیٹ کھوساں، توں بکھا مر، تے قرآن دی قدر دا پتہ کائنا ہا۔ میں تیکوں ڄݨوں سوٹے چا مارین۔ تے میکوں اتنا کٹے، میݙا موبائل بھن سٹے، میݙے کول کلوٹی اچ تالے سٹوائن وی۔ ٻیا کیا ہووے، ہݨ بکھا ماری مرا نا، تیکوں ذال دا قدر دا ولا پتہ چلسی۔ میں ویندی پئی آں پیکے۔ پیا دروازے کنوں ٻاہر قدم نہ رکھیں، اگر دروازے کنوں ٻاہر قدم رکھیا، ایں گھر دے دروازے بند ہوسن تیݙے واسطے۔ اکا بند ہوون۔ میں ویندی پئی آں۔ اللہ حافظ۔ ونڄ، ونڄ، ݙوجھی ݙیہاڑ آپے اتھائیں بکھ مردی ولسیں، میݙا وعدہ ای۔ ملک عمران دا وعدہ ہے تیݙے نال۔ وݙی میں پیکے تے ویندی آں، پیکے پرو کے تیݙے راٹھو کھائن۔ سارا ݙینہہ بکھ مردا گھر والن دا پچھدن ٻیٹھے، ابا کیا منگواؤں؟ ابا کیا منگواؤں؟ منگواوݨ والے جیڑھے ہوندے نا، پچھدے کائنی رہندے۔ پیکے تے ویندی آں، ونڄ۔ سکون دیاں نندراں کر وا عمران، کیا یاد کریسیں، کݙݨ کنوں بعد مصیبت پیکے ٹلی اے۔ کالے جوڑے اچ بکھدا ودا، بکھدا، چھوہریں مردین میݙے اتے۔ اے کیا سمجھیندی، ایندے ونڄݨ توں بعد میں اوکھا تھیساں۔ لین لڳی کھڑی ہوندی، ٻاہروں جیلے ونڄاں، ایویں جوڑا جو پا تے ونڄاں۔ اڄ کالا جوڑا ویسے پاتی ڳیاں، ٻاہروں نکلاں سہی۔ اڄ گھر اچ کوئی کائنی، کوئی چھوہر پھس پوسی۔ مصیبت ہی کائنی آندی، ہیندا ݙر ہوندے۔ ٻاہروں ڳلی اچ جو کھڑاں، ہیندا ݙر ہوندے میکوں۔ ٻیلی مصیبت دروازے چوں جھاتی نہ پاوے چا۔ کالے جوڑے اچ عمران، اونویں تیݙی ٻی ڳالھ کائنی ہوندی۔ اے رنگ کݙہیں نہیں او پایا، تیں پا کے نہیں ازمایا، ذرا کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ بھوریاں بھوریاں زلفاں، اکھ سرمیلی ڈھولا، تیکوں آپ اچ لڳسی ٻہوں تبدیلی ڈھولا۔ تھوڑا تھوڑا سرما پا، ویسی چن تے توں شرما، اڄ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ کݙݨ کنوں بعد اڄ سکھ دا ساہ ہے، اپݨی مرضی نال ڳندا پیاں، اپݨی مرضی نال سمدا پیاں۔ مصیبت کنوں جان چھٹ پئی ہے میݙی۔ رشیدہ، او مرے رشیدہ، ٹکر کائنی پکایا۔ گرمیاں، گرمی زور دی ہے، بجلی آئی ہے کائنا؟ اتھاں بکھ لڳی ہے۔ گھڑی تے کر ٹائم کتھاں ݙیکھاں، چنڳے بھلے ݙوپہر آئے کھڑے۔ رشیدہ، پاݨی the glass پلا رشیدہ۔ رشیدہ مصیبت تے پیکے ٹل ڳئی، میں ایویں ٻیٹھا ہوکے مریندا۔ پیسے تے ہن کائنا، ٹکر کیندا ونڄ کھاواں۔ اڄ جمعہ ہے، ݙیہاڑی کائنی، کیا کراں؟ ہووے تے ہݨ آپ وی ٹکر پکاواں۔ پائے دی چودے دیاں تساں تے نہ ذلیل کرو۔ اٹھ وی عمران، آپ ٹکر پکاواں۔ آئے، مصیبت کولوں جان چھڑوائی، میں ٹکر پکا گھنساں، کوئی مشکل کم تھوڑی ہے۔ وے اک تیرا پیار مینوں ملیا، میں دنیا تے ہور کی لینا۔ نہ ہوویں دور قدماں توں، نہ ہوویں دور قدماں توں۔ وائے گانا بھل ڳیا وائے، او ماچس خراب تھی ڳئی ہے۔ ٹکر تے کھاوݨے ہݨ۔ چنا وے چنا، چنا وے چنا، چنا وے چنا، چناں وے چناں، وئی کینجھی روٹی پکدی پئی، وئی چرڑے پکدن۔ اچھا، کوئی ڳالھ نہیں، ڈھڈ بھریندے۔ اے کیا سمجھیندی رشیدہ، ڄݨوں میں ٹکر نہیں پکا سڳدا؟ بھیݨ دی کن۔ موجاں کریسوں، موجاں ہݨ ݙکھائے۔ اے کیا تھی ڳئے؟ وئی کیا تھی ڳئے؟ کینجھی سوہݨی گول گول روٹی پکائی آلی ہے تے بھت بݨ ڳئی ہے۔ بکھ کنوں مردا، جیب وچ روپیہ کائنی، مزدوری لڳدی نہیں، کیا تھی ڳئے؟ شام سویرے ہݨ موجاں ہی موجاں، شام سویرے ہݨ موجاں ہی موجاں۔ بݨ ڳئی چوری مرکݨی، اتوں کھنڈ چا ٻرکیساں۔ ڈھڈ بھریندے، کہیں کوں کیا پتہ میں کیا کھا تے آیا ٻیٹھا ٻاہروں۔ اے کیا بݨ ڳئے؟ ساری کچے اٹے دی ہواڑ ہے۔ رن سٹیا بھن۔ اوتری دی ٻچی پیکے ویندی پئی، انہاں میری ٹکر تے پئے کوں پکا تے ݙتی ونڄے، ہک تے پئے آ میں اوندا۔ بکھ لڳی ہے، جیب وچ پیسے کائنی رشیدہ، خدا چٹ کری رشیدہ، ٹکر تے پکا تے ݙتی ونڄے۔ تیکوں پتہ تیرا پئے شودا سدھا سادہ ہے۔ سدھی کاٹھی تے ہمیشہ بار ہوندے۔ آپ ڳئی ہے پئی تے پراٹھے کھاندی ٻیٹھی ہوندی۔ پراٹھے کتھوں لبھدے نہیں تے پیکے دے گھر بکھے لوک ہن۔ ٻیا کجھ نہ، ٹکر تے شورمے نال آلو نال کھاندی ٻیٹھی ہوسی۔ بھئی ہݨ کچا بھت کیویں ٹپاواں؟ کیا کراں؟ او چھوڑ ڳئی، ذرا نہیں وی احساس کیتا، میری پئے میݙا بکھا پیا ہوسی۔ ہائے۔ رن دے بغیر گودا زندگی کائے نہیں۔ اساں جوان آہدے تے اوں مچھیں کوں پک ݙے تے رناں۔ رن دے بغیر گھر ہے، او بھاڑا نظردا پیا۔ ہݨ میں ٻہاری ݙیواں، تھاں دھوواں، کپڑے سارے غرق کیتی ٻیٹھا، کپڑے دھوواں، ٹکر کائے نہیں۔ او ٻاہروں وینا ہمی مزدوری لڳدی ہے، نہ لڳدی، گھر ولدا ہمی ٹکر تے ٹائم تے چنڳا ملدا۔ کیا کراں؟ ہووے تے اپݨی غلطی ہے، اوندا احساس ہے میکوں، ہݨ معافی منگاں۔ فون کراں میری گھر والا۔ رن دے بغیر زندگی کائے نہیں۔ ہیلو، ہیلو، او میں عمران الیندا پیا، تہاݙا بھݨویا۔ کون نہیں؟ عیسیٰ الیندا پئی؟ عیسیٰ گھر نہیں؟ میری احسان دی اماں نال ڳالھ کرواؤ۔ کہیں نہ، میں مونجھا تھیا ٻیٹھا، ٻہوں زیادہ مونجھ آئی ٻیٹھی ہے میکوں۔ میں جیڑھا کینمی لایا، میں اونکوں گھروں ہی کینمی کڈھیا، آپے ڳئی ہے پئی۔ میں مونجھا تھیا ٻیٹھا، اللہ دی قسم ہے، میری ڳالھ کرواؤ، ہک دفعہ احسان دی اماں نال ڳالھ کرواؤ میری۔ رشیدہ گھر والا، میں ایسا نہ کریساں۔ رشیدہ توں ہک دفعہ گھر تے ول۔ میری دادی بابے دی توبہ ہے، اوئے بھائی ایسا تیکوں ہتھ نہ لیساں۔ میں نہ کریساں، میں کن تیرے کن، اپݨے کن کن پکڑ ݙیتا، میں نہ کریساں۔ توں گھر ول ہک دفعہ، تیریاں ساریاں منیساں۔ اندھی پئی، میں صدقے ونڄاں، توں اندھی پئی۔ میں پھل پتیاں وچھاواں، پر جیب وچ پیسے کائنی۔ جلدی آ، جلدی، جلدی آ، میرا بیلنس ختم تھیندا پیا، پیسے کائنی، بیلنس کتھوں پویساں؟ جلدی آ، جلدی آ۔ ارے، ہک ڳالھ سݨ، اماں دے گھروں روٹی چاتی آویں، میں جیلے دی ڳئی بکھا ٻیٹھا، میں ٹکر پکائے بھی خراب تھی ڳیا میرے کنے۔ ہاں، کتی چار پنج روٹیاں چاتیاں ہمی، سویرے دا بکھا، کتھاں شام تھیوݨ والی ہے۔ ہاں، جلدی آ بس، ایویں جلدی۔ اندی اے، سدھا ولی اندی اے۔ پیاسی نگاہوں میں رشیدہ کا انتظار ہے۔ آجا رشیدہ تیری یاد میں عمران کا دل بے قرار ہے۔ بس انتظار ہے، چار روٹیوں کا انتظار ہے۔ جلدی آ، جلدی، بھکھ کولوں الا نہیں سڳدی۔